وار وزگار میار بونی کرد آیا گل زایپیل کرد آیا ایپیل کرد ایشی سامس آیا ایشی سامس کرد اسمانی ویاتی سپاس آیا شکر گزار دیاسپی سامی آیا اینسی شکر گزار اینس ایسون سختی لام آیا اتو دیگه آیا اتو لون آیا اتو دیگه آیا شکر کرد آیا اتو بات کی بات چون کی یمن یہ روزگار چھ ہت وار روزگار مہربانی کر اچھ گل زائی بیل کرا اچھ اپیل کر دیش صاحب اس اس تا گاری من یالا اچھ اپیل کر اس اس گئی روزگار بان اچھ محمد بچا اچھ لونو علی اس کے دی مت بان اچھ زمین کی اچھ غریب لوگ اچھ ہت ہت وار کر کرا اس گرا گل دیش صاحب اس اس تا کار یال مہربانی خدا اس مات صاحب خدا اس اس سے کو تو اس کار یالا اچھ بڑا مصیبت اس مز اچھ بنا اچھ ہت وار روزگار یال گژھن خدا رسولس پت اگر نہ سون شر چھ وتھا کوٹھن ادی دی تھود اور چھ نہ کھسان تم چھ اور بچار وسان تم چھ آسا لاریام تم چھ پت کنی پیوا یل نہ یمن کن اند بناو کی یل نہ روپی دا بنے آج چھ ہارٹ پیشنٹ گارس مز تمن چھ نہ رات دوس اس دون جائن تور پیشنٹ ہے تہ بنے نہ روپی دا چھن بنا انا چھ ودی ہما کانس وازم ورت یل نہ دیتی کانس پاس کو یل نہ اوس اگر ما اس تہ کانس ہو سکتا سو کت بروس پر پائے یا پر سپاس اچھ شکر گزار ڈی ایس پی صاحب اچھ انس شکر گزار انس ائی سون سختی لام اچھ انس شکر گزار یما کر سنس کار اچھ بڈ بیمار اچھ روپی دا بنا سو شور اس کام دا کر ائی اس کر ائی بارس کھن اچھ اس کنان اچھ اس روپی دا جانا یم تہ موج یم شور تہ اس وندر کان یم پی ہے سو بیمار لگڑ لگڑ زینن وال یم تہ پی یم سو ات دیوان زمین سچ وتھان تھوڑ کیا یم پھٹ کمبر یم اس روپی دا زینن اس اس بڑن لاگا اس بیمار نہ اس لاگا اس تہ موج اندر کان اس روپی دا بنا اس مومت اندر کان بڑ بڑ یم یم لنگ پھل زنگ پھل سو اس بڑ عمر رسید اسن بنا تریش یم اس شور اس اس انا روپی دا زینت اس اس دوا انا وکش اس پم دوا دا اس اس اپیل کران گورنمنٹس اس تر تو یہ کارخان تر تو اس یل اس بن یم شورن بی روز کو اس تہ بچا اس بڈ ما کڑا کان دو بی مگر مت ہی تو سوئی پا سوئی گنا مت ہی تو اس تر تو یہ یل سوئی بچ تہ روزان ٹھیک نو پوی اس تہ گزرا پات مگر